ڇو ته چوڻو ٿو پوي چئي ٿا ڏيون، ناهي گرو گنجو گهٽ ڪو، سڃ تي سيٽ گهڻي مور نه ڀائن مٽ ڪو، توڙي ڀاتي هوندن بک تي ٻڌندا 15 وال پٽ ڪو، بينبلو بازار ڦري سدا سگريٽن جو سٽ ڪو، ٽوٽ کلن پيا ٽهڪار ڪري هوندن تاڙيء جو ته ٻٽ ڪو، پوء عزت ۽ عاقبت جو تن کي خيال ناهي کٽ ڪو، جي عيد ٿيندي اياڻن جي ناچو ڏٺائون نٽ ڪو، ته سارو ڏينهن سڦلن کي هوندو لالچ جو ئي لٽ ڪو، ڪڪڙ ڪتا ڌاري هڻندا جوا جو به جهٽ ڪو، چور چچوري سان چاء گهڻو ڪندا برو ڪم ڀٽ ڪو، قرآن مصحف کي ڪونه مڃيندا جو قرب اٿن ڪٽ ڪو، پوء ته پادر وسندن پوليس جا ٻيو پاڙي جو به پٽ ڪو، جڏهن رڙيون ٻڌندن راڄ پيا ڦهڪو ڪندن ڦٽ ڪو، پوء سڀئي سڙيندا سيگهه ۾ ته هيئن ڀڳو سي هٽ ڪو. هي مڙئي ڪم the مسلمانن جا جو ڄاڻ اٿن ڄٽ ڪو، افضل امت آهيون عربي جي ٻيلي ڀلي ڪين ڀٽ ڪو، هي حسن جواني هميشه نه رهندي آهي ڏينهن ٻن جو ڏٽڪو، ڪل نفس ذائقة الموت آهي چئن ڏينهن جو چٽڪو، ساڻ رهندو سنگتي ساٿي ماء پيء مٽ ڪو، او وريام واڻ اهڙو وٽ ڪو جيئن پرين ڪني پنهنجو. عرض ٿيو ته مڻ جني جي مٿي ۾ مٺي ماٺ سندن، ڳالهاء جن جو گڻن ڀريو اچي هڳاء حرفن، سونهين سدا سڄڻي محبت مٿي مردن، روحاني رب نواز چوي ڪاجا ڪچهري ڪن، تن مان ڍاپي روح نه ڪنهن جو پيا اهڙا ٻول ٻولن، سيني سڪ سدا تني اندر اجارن، اهڙن ملوڪن سان وڃي روح رلجن، نڪي آرام ڪن آديسي نڪي رات رهن، او جوڳي نه مٽ ڪنهن جا قرب ڪاپڙن، جيڪي هيٺاهين هلن تن جا چمان پير چپن. تڏهن فقير چيو ته اک ڦري نه اڀو، هيرڻ ڦري نه هيٺ. اک ڦري نه اڀو، هيرڻ ڦري نه هيٺ. هڪ ۾ ڪوڙاڻ قائم چي، ٻئي ۾ مڻي آهي ميٺ. ڏڏ ۽ ڏاهي جي ڏيهن ۾ آ ڏيٺ، نوڙت وارو نيٺ، مان پائيندو ملڪ ۾. واھ سائين واھ واھ واھ. پر عرض ٿيو ته پتو ڇڄي وڻ مان تنهن کي ڳنڍڻ ڳوري ڳالهه. پتو ڇڄي وڻ مان تنهن کي ڳنڍڻ ڳوري ڳالهه. شيشو ڪري فرش تي نه برسي ٿئي بحال. تيئن دوست لهي وڃي دل تان توڙي رليو وتي نال. تنهن کان پرجهي پرت پال متان کم پوئي خير محمد چيو. عرض ٿيو ته سٺو ٿيو سنجهه ئي سنڀالي وتوسين، ڳريو جيڪي ڳاري اوڍالي وتوسين، خبر پئي پٿر جي اوٻالي وتوسين، نه ته سڄي عمر سورن ۾ الائي ڇا ٿئي ها، الائي ڪير اڳ ۾ مري ها، جيئي ها، ڪري ڌيان دل ۾ مون سوچيو سٺو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. اڏيل هي اوساري ڪا ڪچي ڪوٽ جي هئي يا ڪلر ۽ بنجهر جي ڪا مٽي کوٽ جي هئي، تڏهن ته ڪانء ڪيري هيء ڦٽل ڦوٽ جي هئي، نه ته دوستيء ديوار ڪرندي آ ڪاٿي، هيئن بنا موت محبت مرندي آ ڪاٿي، رکي ڪات ڪنڌ تي مون کي تن ڪٺو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. ڪچي تند دوستيء جي، چوندا ها سياڻا، اهي لفظ انهن جا، اچي يج جهاگهاڻا، نوان ٿيا نشابر، هليا ويا پراڻا، انهن سان ڪچهريون، ڪرڻ ئي ڇڏي ويا، هو قدم قرب وارا، ير ڀرڻ ئي ڇڏي ويا، اهڙيء ريت مون کي، ماري تن مٺو آ، اڃا به چون ٿا ته اجائي رٺو آ، ان کان سٺو آ ته پهريان نه لائجي، لڳي جي وڃي، پوء نر ٿي نڀائجي، رکي ڊيگهه سکڻي، نه هڙ ئي وڃائجي، سکڻي ڪنيء جان، اڀامڻ نه گهرجي، هت بنا پر پکي ٿي، اڏامڻ نه گهرجي، هت ڪچن ڪم ڪونهي، او سرن جو سٽو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. اهو به وقت هو، نه سهندا پري ها، پري دور منزل، ايندا ڪري ها، هيڏي جدائي، تنڪيء سري ها، اڄ ويجهو اچڻ لئي، صفا تيار ڪونهن، آ زمانو ته ساڳو، پر اهي يار ڪونهن، آ مطلب جي محبت، مون جاچي ڏٺو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. خدا بخشين بنگلا، اسان ڪکن ۾ چڱا آهيون، هجن سک سلامت، اسان ڏکن ۾ چڱا آهيون، ڀلي پيا طعام کائن، اسان بکن ۾ چڱا آهيون، ههڙي جيئڻ کان، سٺي آ مماتي، کپي ڪانه ٿي اڳتي، اسان کي حياتي، جو ڏئي ننهن نڙيء تي، گهٽي جن گهٽيو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ، ڀلي ماڻن پيا موجون، اسان ڀلا آهيون ڏکن ۾، رڳو لوڻ ڪڏڻو آ، اسان جو لکن ۾، اسان جو ته سدائين، ڪڻو آ ڪکن ۾، ڇو ته ڪکن باهه چوڻيء ۾. بيڪار آهي، اسان سان ته سدائين اهو ئي آزار آهي جو ساري عمر سهڻن ڏنو پئي ڏٽو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. ڀريء هن ٻيڙيء ۾ اسان بار هئاسين، نه ڪنهن جا سڃاتل، نه ڪي يار هئاسين، جو لاٿو ڌڪا ڏئي، جڪ جڪ چئبو خار هئاسين، نه ڪو قياس ڪنهن کي، ڪو ارمان ٿئي پيو ته جو ڌار شوئر هي لقمان ٿئي پيو، اهڙو بي رحم بادل اچي ڪو اوٺو آ، اڃا به چون ٿا ته اجايو رٺو آ.